والله متعه من العم ابو علي. شفتوا المويه اصفق؟ ها شوفوا، شوفوا هذا مطعم كافيه حق قهوة شاهي أو هذا يمكن فيه حتى أكل فيه. هذا المطعم وهذا محل الحارس هنا الطرقة، وهذا يرقى فوق يجلس الحارس يشوف اللي في البحر يغرق أحد ولا شيء ولا حاجة، يعلمون الناس. الشاليهات حوالي فوق 100 معاهم.